фаррухӣ неъмат. тамошобини азиз, хоҳиш месозам пеш аз тамошои филм дар канал подписатсия карданро фаромӯш насозед. филми бефарзанд яке аз қиссаҳои воқеӣ гирифта шудааст. шумо барои мушаххас фаҳмидани ин филм метавонед аз қисмати 1 то қисмати мазкур тамошо созед. аз ин хотир фикрҳои худро ҳатман дар комментария нависед. барои гузаштан аз граниса мушкилӣ доред, ҳуҷҷатҳоятон буд шуда, тарс дар дил доред, ягон майда парво накунед, дар акаи умед занг занед, ҳамаша ҷобаҷо мекунад. мошинҳои хубу замонавӣ дар ихтиёри шумо дода мешавад. вақто ки аз номи канали ман гап мезанед, нархотон скидка карда мешавад. ҳама рӯза акаи умед дар хизмати шумост. агар манро қадр кунед, занг занед. ба куҷо? ба хона. ассалому алайкум. алайкум ассалом. о хола, он рӯзҳоеро ки ту ба сари ман овардаи ман фаромӯш кардан наметавонам. шармат наомад? иззо накашидӣ? ина ҷавоби ташхисҳо. гирхон, ман ягон гуноҳ надорам, ман ягон айб надорам, ман бефарзанд нестам, ман безиён нестам. лек ту имрӯз маро ба ҳамин рӯз гирифтор кардӣ, туҳматро ба сари ман бор кардӣ. ту ба ту бар ин зан дӯстат медорам, хиёнатам намекунам. анакнун ман аз ту ҷудо мешавам. не фарух, илтимос, не. медонам бо зиндагӣ ва бо ҳаёти ту бозӣ кардам 6 сол. охир модарам хост, ҳамаш хостаи очам буд, ҳамаш хостаи модарам буд. чизе ӯ гуфт, ман ҳамаро кардам. туҳматро ба сари модарат мезанӣ? кори кардаатро ба сари модарат мезанӣ? исбот кардан метавонӣ ки дар ин кор модарат гунаҳгор аст? мекунам. аниқ? пас хез рафтем, исбот мекунем ки дар ин ҷо кӣ гунаҳгор асту кӣ бегуноҳ. тез пеш даро. ман чӣ кор кардӣ? лек дигар чӣ илоҷ аст? аз дасти қисмат ҷои гурезен нест. хуш омадед холаҷон. рости ман ба шумо занг зада небудам. мехостам ки ҳамроҳи шумо гап занем. манзура дарҳол чой гардам кун. биё хона дароед? ман як ду гап дорам ба шумо. гапҳоро мегӯям, баъд аз он меравем. майлаш? ин чӣ муносибат аст? ин чӣ рафтор аст? ман дар ту нагуфтам ки با مادرت مناسبتی خوب کن. در کجا دیدی خوشبختی نبودن مادر است؟ در کجا دیدی که دخالت نکردن مادر خوشبختی است؟ باز من قطعی تو گم میزنم. چوی گرم گرفته بیار. خوش اومده خدا جان. خوش اومده. خوش اومده. من میخوام در همین برای شما. منظورا باید چای گرم بیتر بیو. دیگر چی خیلی مادر جو؟ سلامتی ها خوب؟ زندگی ها خوب؟ همه تینچ نقص؟ این که مادر بودین شما؟ چی گرم زدن نمیتونی اوچا جان؟ چوی خونه کسته؟ نمیدونم از چی سر کنم. منظورا با خاطر یک چوینی چویی قدر منجومی تو بیو بشین جان. ای خوش آمده بچه جان، خوش آمده. خوش آمده بچه جان. تنجی بچه جان. تنجی فاروق جان. فاروق من میدونم که
خودم که گناه کردم، یک گناهی کردم که نابخشیدنی است. من میدونم که در نزد تو شرمنده هستم، لیکن نمیدونم چه خیلی بگویم. التماس منم بخش فرق جان. منم برای عبودی اولیای تو کردم. نخواستم که خانه تو ویران شود، نخواستم که دختری منم نام بیوگی گیرد. التماس فرق جان. شما زیغ نشید مادر جان. من شما رو کایهو بخشیدم. گذشت. فکر گذشته رو دویم باره کردن این خطاگی است. چوی رو گرفتن گرید مادر جان. من حالو میام. خیر رفتیم. دیگر تکرار میکنم. نبینم دیگر که تو رو دیگر نمیبخشم. فهمیدی گپی منم؟ نمیبخشم تو رو. بایدش تو با مادر خودت رحم نکنی اگر با دیگر ها رحم کردن رو از تو امید کردن خطاست. نبینم دیگر گفتم منظورا. نبینم دیگر. ها منظورا؟ دوگانه نبرو من. خواست 5 minut پس میبره. 5 minut پس؟ خب اینجا شتا منتظر شویم؟ وقتی که اومد پس تو میروی. رجب علی هم با من زنگ زد. گفتم در اینجا تنجی باشد. خدا را شکر. تنجی بوده کیست؟ در همین وقتی پستی دربار همدیگر بودن مهم است. همین دوگانه بیچاره تو در کدام روزها دربار ما نبود. یکی پولش در کار باشد، یکم سپارش، یکم خدمت باشد. نه نگو. فهمو؟ تماما زنگ زده سو دست نروم. تیز ببین یکم چیروزین باشه گرزم باش. مالی؟ خب. و علیکم السلام. چیش خوب؟ میشه راجانی بیا. آبا چرا 10 بار زنگ زدم تلفن جواب نمیده؟ و گفتم که در همینجا منتظرت میشم که من فهمیدم با چند بار زنگ زدم گفتم البته اگه منطقه تعلش کرده اگه تلفن جواب نمیدن. یعنی تلفنم گیرونه که نمیدونم رجب علی جان. چیگه بخوام بیان در استقلال هم استقلال با فیلم کار رو برای شما مخفی میکنن. نه اینجا دوگانه همسرم بیمار شده است. همون را خبرگیری اومد. و داخل در اون من همجا منتظر موندم. بهترین. گوشی؟ ها چیگه خبر؟ از یک نویگاری؟ نویگاری؟ نه حضورش و یکون نویگاری نیست. هم خیلی استودی نه؟ ها بچه یکون فرزند، یکون جیان، یکون ایسوسه نیست؟ اگر خدا خواسته باشند میشود رجب علی. فکر میکنی که ما خبر نداریم. ما فهمیدیم که نقص در زنت بده. همین قدر تشخیص، همین قدر دختر با دختر گشتن، نه ملامون نه دخترمون. این جونیت فرزندور شین. و همین سوتیر برادر. ببین اگر در حقیقت ایزانی تو فرزند به دنیا نویه یک طرفش که رجب علی تو مگر از خداوند زوری؟ چیزی رو که خداوند در نصیبت کشیده باشد همان رو میبینی. غیر از این او برای تو بیگانه نیست. دختری خاله‌ات میشد. این گپ ها از تو لازم نیست. برادر باری دیگه میگم تو برادری رفیقی گفته استم که یک طرفش که یک زن دیگه بگی
یا یعنی که شما دروغ گپ زدگین که نقص در زن تای معلومه شد که نقص در خط تای هم برادر یعنی که برای دهن مردم بستن آوازه کردن که نقص در زن تای ها раҷаб алӣ хоҳиш мекунам гапҳои зиёдатӣ назан бо кадом мақсад занг задӣ ва барои чӣ омадӣ сари масъала биё ҳамин ту намерасидӣ бародар гуфтем дӯст гуфтем нафари наздик гуфтем ба хотири фардо дар ту такя кардем аз куҷо медонистем ки неше ки мезанӣ бегона чунин неш намезанад برادر سبب آمدن مرا باید ای زنگ زدن ما اوجه میفهمیدی فهمیدی برادر جون باید میفهمیدی که من با کدام خاطر تو را زنگ زدم من نیومدم که تو مرا یگون پیاله چای کنی من اومدم که پولی قرض بر بگردانی پولی قرض پولی که تبابت کردی در وقت چه اومدی برادر جون فرزندور نشیده ایستم باید تبابت کنم باید من شرمنده نشم ای برادر پول بیار پول لازم پول میگردم دم تو که کار میکنی که تو فرزند میشه یا نیت داری که فرزنددار شه یا فرزندت آینده کار کنه و پول بیار بعد پولی من رفتی ها همه میبرم تو وقت ها раҷаб алӣ шартномаамон ин тавр набуд ку ваъдаи мо 2 сол буд нав 6 моҳ гузоштааст ман пулатро медиҳам қарз гирифтем қарзатро медиҳам охӣ برادر همین زمانی حجیره همین 6 ماه خودش 2 سال زیاد های بفهمی همیرا و همین خاطر از من پول لازمه برادر جان اون پولی که بردی تبابت که پیش ملا رفتی پیش بالا رفتی که جای رفتی نرفتی پول بر بگردم برادر میفهمی ای برادر نان که ناموس که هیچ خیلی مرده کی نان کردن در کار ناموس کردن در کار شاید فرزند نمیشه این تبابت تو کردی اگر من تبابت میکردم ممکن که در یک سال 6 گلک شاید 6 فرزند بشیدیم در یک سال ها بچه پول دادیم سوم دادیم که مقصد در پیش مردم آبرود نریزه سرت بلند باشه که بچه خاله گفته رفیق گفته دوست گفته دستگیری کردیم برای خاطر برادر پولم لازمه من دیگه 2 سال سال یکم سال دیگه درد نمیکنم فهمیدی پولا امروز چندمه 11 12 نیم ده سوم بگی بیو یعنی که 12 ساعت پس روز دیگه درد نمیکنم